قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب۔ آہاں گوشت کہ اے صالح، تو مئے تہا باز امیدیگیں مردمے بیتگئے چد و پیش۔ آیا تو مارا منع کنئے چہ اشیا کہ ما بندگی ءُ عبادت ءَ بکنیں ہمایانی کہ آہانی بندگی کتگ مئے پت پیرکاں؟ او ما شک ءِ تہا ایں ہما چیز ءِ بابت ءَ کہ تو مارا اے نیمگ ءَ توار کنئے، دائمی شک ءِ تہا۔ چوکہ ہر پیغمبر وتی قوم ءِ تہا پہ اخلاق و امانت و دیانت ءَ جوانتریں بیت، شتریں بیت۔ پمشا آ وتی وتی قومانی تہا امیدی مردم بنت۔ ہمے ڈولا صالح علیہ السلام ماں وتی قوم ءِ تہا امیدیگیں مردمے ءَ، بلے توحید ءِ دعوت ءِ دیگ ءَ رند آئی قوم ٹگلت و گنوک بیت کہ اے مئے پت و پیرکانی دین بیتگ، تو مئے پت و پیرکانی دین ءَ چہ ما ہلاس کنگ لوٹ ئے۔ چہ ادا زانگ بیت کہ تئی ہوش برابر نہ ایں، نی باید انت کہ ما چہ تو امید مہ کشیں۔